شما بخیر دوستان عزیز. نشر نوبتی برنامه سیاره ورزش رو منظور شما میکنیم. ما این نوبت از یک موفقیت قایقرانان تاجیک صحبت میکنیم. چند روز پیش در شهر سمرقند جمهوری ازبکستان چمپیونات آسیا اوید با قایقرانی میان نورسان و جوانان و معیوبان برگزار گردید که یک هیئت مکمل از تاجیکستان شرکت نمودند و یکچند نتیجه ها را هم با خود گرفتند و ما امروز پیرامون همین موضوع صحبت میکنیم و به استودیو دعوت نمودیم حسن شریفов مربی شایسته ورزش تاجیکستان، سرمربی منتخب کشور اوید با قایقرانی میان جوانان کلانسالان و همزمان دو تن از ورزشکاران این رشته ورزش که در این مسابقه شرکت نمودند، عمر رستمov و محمدین رجب. خوش آمدید به استودیوی تلویزیون ورزش. خب قبلا من میخواستم از حسن شریفov پرسان شوم که این نتیجه که ورزشکاران ما به دست آوردن، یعنی ما در مجموع توانستیم 20 مدال برنجی به دست بیاریم، این نتیجه رو چگونه شرح میدید و تا کنون همین گونه نتیجه در میان نورسان و جوانان به خیر گرفته شده بود یا نه؟ پیش از همه شکر از اون داریم که با دستگیری و غمخوری بواسطه جناب یالی محترم رحمان در جاده دستگیری حرکتی ورزش در کشور و اینچنین همکاری بواسطه و نظارت جدی از بالای رفت کاری ورزش کمیته جوانان و ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان و همبستگی فدراسیا و مؤسسه های نزد کمیته یکجای همکاری و مشق‌های تعلیمی تمرینی را دوچار کرده توانستیم که با این نتیجه ها با این مشق‌های پیش از مسابقه آمادگی گرفتند و این از آن شهادت می‌دهد که زیاده از 74 روز مشق‌های تعلیمی تمرینی تا مسابقه انجام یافت و ما توانستیم در این مسابقه در این چمپیونات آسیا بین جوان و نوسان و معیوبان که در شهر سمرقند از 20 اپریل تا 1 می برگزار گردید، دسته منتخب جمهوری تاجیکستان 27 نفر ورزشکاران در این چمپیونات شرکت نمودند و گفتن با مورد است که در این مسابقه در 6 مسافه ورزشکاران ما یعنی جای سوم را اشغال کردند که در این جمع عموم این با 20 مدال سرزوار گردیدند و پیش از این سال 2017 و 2018 این چنین مسابقه چمپیونات گذرانده شد، در اونجا تا 13 مدال به دست آورده بودند و روز به روز نتیجه ها خوب رفته ایستاد و روز به روز ورزشکاران هم در رشته نه تنها در رشته بلکه در دیگر نمودهای ورزش هم معلوم است که پیش رفته ایستاده است. ما آمادگی را برای آن دیدیم که با جدی تمرین را گرفتیم که تا که نتیجه به دست بیاریم، اما به خاطر آنکه ما جایهای یعنی باید با مدال طلا برمیگشتیم، در اینجا از پیش از این در ما زمستان که بود و سردی آمد، ما نتوانستیم که در بیرون از کشور رفته، یعنی باید مثل نارک بر اینجا که در اونجا مشق‌های تمرین زیادتر کنیم، یعنی کیلومترش به ما ضرور بود و ما اینو کمترک از با سبب و سردی بودن سرما ما نتوانستیم. اومن برای شما ورزشکاران محیط مسابقه چگونه بود؟ خود را چگونه احساس کردید در این مسابقه؟ ما این مسابقه خیلی سخت و بدبین گذشت. دولت‌های ایندیا، ایران، عراق خیلی سخت شدن. ما مسابقه تیاری دیده ایستاده بودیم. 2 هفته ما در اونجا مشق تمرین کردیم در سمرقند. بعد مشق تمرین رو کرده ایستاده بودیم. دولت ازبکستان هم کتیمو مشق میکرد. ما میدونستیم که و یا سخت‌تره. روزی 2 روز به مسابقه موندند، اوجه دولت ها آمدن، ایران، عراق، ایندیا آمدن. خیلی ما 1-2 بار مشق تمرینشون دیدیم، نظارت کردیم، گفتیم خیلی اینا چنین ازبکستان سخت نیست. که روزی مسابقه سر شد، خیلی مشق تمرینشون هم دیگه خیلی جای یکم رو هم گرفتن، همه
нағз баромад карданд. یعنی اومان برای شما چگونه بود؟ آیا قبل از این هنرنمایی کرده بودید در چنین مسابقه‌های سطحی با نفوذ؟ بله، سال 2022 август дар Федератсияи Русия мусобиқа баргузор шуд. дар он ҷо ду карра чемпиони Москав шудаем дар мусобиқаи братия Агеевих. дар он ҷо мусобиқа осонтар буд назар ба Самарқанд. Самарқандам ба нияти ҷои аввал гирифтан рафтем. چی نرسید به فکر شما برای جای اول دوم گرفتن؟ барои гирифтани ҷои аввал таҷриба камтар буд. ҳаракат мекунем аз соли оянда ҷои аввалро ишғол намоем. بله، البته خوب است که الکی نورسان قدم به قدم به سوی موفقیت ها تلاش میکنند. خب در مجموع همین انتخاب چگونه صورت گرفت؟ شما هم نفرانی که به چمپیونات آسیا سفر بر کردید از کدام جهت به آنها برتری دادید؟ در دسته منتخب کشور بله، همون نفرانی که در مجموع سفر بر ما شدند. پیش از آن که باید با چمپیونات آسیا سفر بر کنیم، پیش از اون در نقشه تقویم چهاربینی‌هایی که کمیته تصویب کرده شده است، ما در اینجا زیاده 4-5 تا مسابقه‌های داخلی کشور را می‌گذرانیم و همزمان باز مشق‌های تعلیم از با دستگیری کمیته جوانان و ورزشی از حکومت جمهوری اسلامی، همزمان مکتب‌های ورزشی و فدراسیون. ما تلاش از آن داریم که پیش از همه بهترین ورزشکاران را انتخاب میکنیم و بعد مسابقه‌ها جنبست عموم و مشق‌های دسته جمعی دسته منتخب کشور رو میگذاریم و از بین اینها نفرایی که بهتر میشوند ما در مسابقه سفربر میکنیم. مثال گفته میتوانیم که در قایق 4 نفره که میشود، نه تنها یک دسته است فقط از شهر دوشنبه یا که از ختلون شد که ما 2 نفر از ولایت سوخت و 2 نفر از شهر دوشنبه، ما پیش از همه اینا را میشینونیم، میسنجیم کدامش در کدام سرعت بهتر میاد، سوستر میآید، همانا انتخاب میکنیم و پیش از 20 روز پیش از مسابقه الکی ما دسته را معین کردیم و با مربیای هر دو ولایت سوخت و ختلون هم 6 تا خلاصه‌های خود را برآورده نفرایی که سزاوار این چمپیون میشن سفربر نمودیم. خب عمر، شما در کنوی 2 نفره تنها برآمد کردید که 4 نفره برآمد کرد. خب عموما در مجموع نتیجه چی شد؟ هم در 2 نفره هم در 4 نفره. خب رقابت چقدر بود؟ در 2 نفره رقابت خیلی وزبین گذشت. من با همراهی رجب محمدی در اونجا قزاقستان، ایندیا، ایران، عراق همه دسته ها بودن. ما در اونجا وقتی که در ستار نیستی لاوشکا است اونجا با. اگر اونجا خطا کنی این 200 متر است، یک نفس است. همین خطا کنی اونجا لوتکت عقیب میپره، اونجا چسبه نمیکنی. اند اگر 100 بقوت هموشی دایره اون نمیکنی، اونجا کی مسافت بود میشه. ما کتی رجب محمدی استودگیم همین با انگلیسی میگن جا ریدی سید میگن کنوبکر میجخان لاوشکا لوتکر سر میتا. همون با سخت تیاری دیم. همون آیستار که برآمدیم تا فینیشات دوم رفتی استابدیم قوا کمی کرد سیم در آمدیم. دولت ازبکستان را کتی ایران گذاشتیم. در مجموع در همین رقابت بیشتر قوا لازم میشود یا که همون یگان فکرونی و از جهتی مثلا فکر کردن و خوبتر حرکت کردن چگونه است در مجموع؟ همه چی لازم است. فکر، قوا، طرز نفس کشی، همه چی لازم می باشد. ترس میجقد، هیجان میجقد که وقتی استودگی دمون لاوشکات میلرزه. ما چند بار ترشیدیم. یعنی البته مسابقه های بیرونه در همه ولایت بسیار وقت یک هیجان دارد، لیکن تو آنمو لاوشکایی که لوتکر سر میتا تو آن وقت هیجان میجقد. لیکن ورزشکارانی که بیشتر سفر میکنند به مسابقه های بیرونه الکی باید از این چیزها گذشته باشند یا نه؟ از ترس و هیجان. 100% هر خیلی. 2019 من وقتی در چمپیونات جهان تا 18 ساله در پیتست رومانیا بر اشتراک کردم، در اونجا من هیجان نداشتم. در مسافه 1000 متر
то 750 метр дуюм омада истодам, баъд 250 метр уже опыт қувват, баъд панҷум даромадам дар чемпионати ҷаҳон. дар маҷмӯъ ҳунарнамоии духтарон чӣ гуна буданд нисбат ба солҳои қаблӣ? гуфтан ба мавид аст ки ози зиёда аст 26 то 28 духтар дар риштаи қайиқ машқ мекунад. мо ҷо 6 нафарашро интихоб кардем. назар ба солҳои гузашта хеле хуб баромад кардан аз ҳисоби нотарсӣ, аз ҳисоби ҷасурӣ, аз ҳисоби ҳишорӣ, асабонӣ нашудан, худашонро хуб ҳис кардан дар паҳлӯи дигар давлатҳо. барои ҳамин бо бисёртар машқҳои дастаҷамъӣ зиёд гузарондан дар кор ва чунки агар мо чӣ қадар машқҳои дастаҷамъӣ гузарем, ҳамон қадар дар мусобиқа барои мо фоидаи хуб мерасад. дар канои 4 нафара дар масофаи 500 метр ки духтарони мо дар миёни то 23 солаҳо мақоми сеюмро гирифтанд, дар маҷмӯъ дар ин масофа рақобатпазирӣ чӣ гуна аст? инҷа хубиш дар мо барои ҷои сеюм даромадан он буд ки як нафар духтари мо дар инҷа Салимова гузара вай оид ба қайиқ буд ва ӯро мо аз моҳи ноябр дар канои шинондем. камтар ҳамо мутобиқ дертар шуд, чунки вай оптиш кам буд. таҷриба шуд. аз ҳамун камтарак мода шанса қафо кашид. агар ҳамо як сол пеш мебуд, шояд мо ҷабо хубтар мешид. лекин хай рақобат уҷа ҳаст ки аллакай дигар давлатҳо чӣ гуна ки омад варзишгар гуфтан қайд кардан ки аллакай ҳозир Ҳиндустон, Таиланд, Япония, ин давлатҳо, Эрон, ин давлатҳо аз сафи духтароншонам хубтар шуда истода ҳастанд. барои ҳамин рақобат бисёр меравад дар ин масъала. дар рақобатҳои инфиродӣ як нафара чӣ гуна баромад кардед, шумо ширкат кардед? бале, дар масофаи 1000 метр бо ҳамроҳи устодам Набиев Зоир хеле тайёрии ҷиддӣ дида будем ва аз ҳисоби дар старт камтар ақиб мондан ҷои чорумро ишғол намудам. ман барвақттар задам ва дарвозае ки лодкаро меқапад маро ба ақиб тела дода то вақти ман стартро гирифтам, рақибонам хеле пеш баромаданд. албатта дар ин маврид мураббиён бояд зиёдтар кор кунанд. Чӣ фикр доред шумо? барои ҳамин гуфтани дар он дорем ки имрӯз дар он ҷое ки мо ҳозир машқ мекунем, дар он ҷо мо стартҳои бедарвоза дорем ки қайиқа меқапад. барои ҳамин бисёртар старта бисёр машқ кардан дар кор ва агар ақаллан як 3-4 дона ҳамун дарвозаҳо дар ҳамун чой гузоштан дар ки то ки варзишгарони мо дар ҳамун машқ кунанд омода бинанд. барои ҳамин мо яке бора аз старти озод дар онҷа мерем. стартҳои ҷое ки метавонем онҷа дарвоза аст. бачаҳо дар онҷа каму беш баъзе аз онҳо ҳамунҷа монеи ҳамин чиз мешаванд. лекин пеш аз он мо дар онҷа 3 рӯз 4 рӯз пеш мо дар ӯ дарвоза рафта омодаву сахт мебинем. лекин барои ҳамун дуюм он ки варзишгарон баъзе вақт дар ҳаяҷон мешаванд, ягон тарс, ягон чизам аз ҳисоби психологиям мешавад ки варзишгар ба иштибоҳ роҳ бидиҳад. хуб Умар, чун шумо ба ҷуз ҳамин чемпионати Осиё дар дигар мусобиқаҳом зиёд иштирок кардед ва варзишгаронро мушоҳида кардед, таҷрибаи онҳоро дидед. хуб барои шумо чӣ бештар дар кор аст? зиёдтар чӣ лозим мешавад ки натиҷаҳоро хубтар кунед? рақибҳои мо бисёри вақт машқҳошона дар Турсия мегузаронанд. баъд кати рақибҳои сахт машқ мекунанд. мо баромада наметонем. мо то хеле ки мураббӣ гуфтанд зимистон об надоштем. кули ҳамун ҷавонон об қоқ буд. мо то зал ба машқ кардем. об ба сар додан як моҳ машқ кардем. мураббӣ чӣ хеле гуфтам мо километраж накунем, мо да намешавад. бояд мо обба бисол гардем. 20 километр як машқ бояд кунем. агар ки норак мерафтем, норак да машқ мекардем, норак ҳам хунук буд. норак ҳам хунук.
اینا سپرینکو رقیبای ما ازبک، ایران، قزاق همشون در ترکیه و در دیگر دولت‌ها وقتی زمستون میروند آب کیلومترش کتاد میکنن. این آب و بسیار گردی بهفره نمیشه. خیلی که ما گفته ایم که قوت نمیرسه، آب نمیرسه، وایها در اونجا دیگر دولت‌ها دارن همین خیلی در اونجا مشق کردن میگن. همون لاوشکایی که در روزه لودکر میخوابه همونجا مشق میکنن. برای همین یگان ترس پیدا نمیشه. بله. در مورد سفر اگر شما مثلا آماده باشید در مورد سفربر کردن در مسابقه های بیرون مشکلی نیست. نیست. وقتی که این شهریار در میفهم بسیار مسابقه میرفت علاقه و تجربه آموخت. در آسیا هم چمپیون آسیا شد، در بازی آسیا هم جای دوم شد. اپتیوای بسیارتر شد. تجربهش بسیارتر شد. خب معلم در مورد اونایی که رقابت پذیری در داخل تاجیکستان باشد ما میتوانیم که بسیارتر چهره های خوب را پیدا کنیم. امروز رقابت در مسابقه های داخلی چه خیلی است؟ کدام مربی بیشتر میخواهد مثلا حسکو همین گونه این مربی میخواهد شاگردانش بیشتر باشد فلان مربی همین گونه رقابت هست؟ رقابت ورزش بی رقابت نمیشه. پیشروی ورزش از رقابت تولید مییابد. انا ما چقدر ورزشگرا اوزی شکل زیاد شدن. انا اوزی ما حساب کرد برآمدیم الکی 53-54 نفر ورزشگرایی که میتونن که با همدیگر رقابت کنند در هر گونه مسافه ها میگویم رقابت کنند و آرزو و مرام و مقصدشون برای داخل شدن به دسته منتخب کشور و شرکت کردن اونها در مسابقه های بین المللی میباشد. و امروز بسیار از ولایت سوخت و شهر دوشنبه بسیار رقابت بسیار است. از قسم نوازهای جوانان که از ولایت خرطلان نبود و منطقه کلاب امروز هم آنها هم تلاش دارند الکی جایهای دوم سوم رو هم در بعضی موارد سزاوار میگردند. این معنای آن داده که رشته ورزش قایقرانی پیشرفته است و مسابقه های خود را نه تنها در شهر دوشنبه بلکه در منطقه کلاب خرطلان و سوخت برای آن میگذارد که پیشرفت این رشته ورزش در اونجا هم یک تکان خوبی را بدهد. یعنی مرحله با مرحله رقابت پذیری در داخل هم خوب شده است. به این نمیشه. این حتمی است. محمدی به فکر تو چرا در رقابت های انفرادی یک کس مثلا قایق یک نفره ما موفق شده نمیتونیم؟ سبب در چی بود؟ سبب در کم بودن تجربه در دروازه. در مجموع همین ورزشکاران دیگر کشورها در رقابت های انفرادی چه خیلی هستند؟ تجربهشون، هنرشون خیلی خوب. از کدام جهت شما دیدید مثلا برآمد کردید دیدید مشاهده کردید از کدام جهت آنها بیشتر برتری دارند؟ سرعتناکی یا که قوهشون مثلا همون شاید صفت قایقشون خوب است چگونه است در مجموع؟ همه طرف هم ما با همراه استادم نبیه زویر خیلی مشق تمرین هایمون رو خوب گذراندیم و رزولتات هایمون از رزولتات های نتیجه هایمون از نتیجه های ویا خیلی خوبتر بود و از حسابی که در همون دروازه از دروازه برآمده نتونستم از حساب اول عقیب موندم. عمر چه فکر دارید در این مورد در مورد رقابت انفرادی؟ رقیب های ما خیلی از ما پیش رفتگان ویتامینیزاسیا همه طرفه و یا زباده میشینن و یا ویتامینیزاسیا دارن در یک هفته مساج دو بار با دکتر دارن که کدام نمو ویتامین را بخورن کدام چیکو کردن در کار یا روز کدام ویتامین چیکو هم مرا و تیار کردگان تا قبل مشق خالی نمیشه. یعنی همه طرفه وقتی هم مشق میکنی 3000 کالری آگو میکنی وقتی اون ویتامین واسه نوی نکنی درونده مشق بگیرد نمیتونی. بله. در شما نیست همه چیز؟ در ما هست و کم. معلم چی نظر دارید در این مورد؟ اصلا حوزه تمام چیز با از فارماکولوژیا وابستگی هم دارد. انا فارماکولوژیا این است که انا او قواره چند میکند انا به فارماکولوژیا نمیشه. در برنامه های ما فارماکولوژیا که گفتن این رو میتیم لیکن تا فارماکولوژیا در اون صورت باز داده میشود که
машқҳои берун аз кишвар ки рафтӣ фармакология зиёд мешавад. Не ки имрӯз мо он талаботҳои қуввае ки ҷисми варзишгари мо талаб мекунанд бо ҳамун мо фармакология баъзе вақт таъмин мекунем. Лекин баъзе вақт ҳаст ки фармакология метӣ аммо қувваи ҷисмонии одам ҳам вобастагии калон дорад, чунки дар онҷа нагрузка аст ку дополнительный, яъне ки бор дар сар. Яъне агар бор дар сар варзишгар тобовар бошад, дар он сурат фармакологияро истифода мебарӣ. Агар варзишгар яъне ки дополнительный нагрузка бор дар сар тайёр набошад, ба ӯ фармакология додан ба мушакҳои варзишгарам зарар дорад. Барои мо ҳар варзишгара бар ченаку бар ҳамун қуввае ки дар дохили варзишгар аст ва ҳамун ки тиби варзиш амиро тақозо медиҳад. Мо намешавад фарз мекунем як нафарро меорем як момаш мекунем фармакология шамти ба ӯ зарар метиҳад. Барои фармакологияро дар ҳолатҳое ки дар кадом ҳолат лозим мешавад, дар кадом ҳолатҳо чӣ қадар як ченаки организми ҳар варзишгара дода истифода бурда мешавад. Чун дар ин низомномаи мусобиқа маъюбон ҳам ба қайд гирифта шуда буданд. Хуб, аз мо буд иштирокчӣ? Аз мо як варзишгар мо равон кардем маъюб, ҳамо дар онҷа дар аппаратҳое ки месанҷанд бемора гуфтанд ки ин қобили қабули ҳамаи маъюбиро надорад. ин группа уҷа ба гурӯҳ вобаста, группа мега гурӯҳ вобаста. ӯ гурӯҳе ки бояд варзишгари мо буд, дар мутаассифона дар он чемпионат он гурӯҳ ворид набуд, барои варзишгари мо ширкат карда натавонист. Хуб, маҳаммадӣ, акнун чун дар пеш медонем бозиҳои осиёӣ аст, ба фикрам шумо аллакай муддаӣ ҳастед барои иштирок дар ин мусобиқа ё на? акнун ки дар пеш бозиҳои осиёӣ аст, ҳаракат мекунем дар масофаи 1000 метр бисёртар тайёрӣ бинему ва хатогиҳое ки дар ин мусобиқа кардем дофи дигар ин хатогиҳоро накунем. Дар маҷмӯъ дӯстони азиз ёдовар мешавем ки дар ин мусобиқа мо 20 нишони биринҷӣ ба даст овардем. Хуб, дар канои 4нафара миёни наврасон дар масофаи 1000 метр нишони биринҷӣ, канои 4нафара дар масофаи 500 метр миёни духтарони то 23 сола нишони биринҷӣ, дар канои 2нафара дар масофаи 200 метр миёни писарон байни ҷавонон нишони биринҷӣ, канои 2нафара дар масофаи 1000 метр ҷои сеюм миёни писарон дар рақобати ҷавонон, канои 4нафара дар масофаи 500 метр ҷои сеюм байни ҷавонон ва дар канои 4нафара дар масофаи 500 метр ҷои сеюм байни духтарони то 23 сола ба даст оварданд ки шояд намояндагони ин риштаро водор кунад ки аз ин ҳам натиҷаҳои бештару хубтарро ба даст биёранд. Хуб, саломат бошед. Барои суҳбат умедворем ки мушкилиҳо паси сар мешаванд, дар солҳои баъдӣ натиҷаҳои хубтар ба даст меояд. Дӯстони азиз, ёдовар мешавем ки мо пиромони чемпионати Осиё оид ба қайғирони миёни наврасону ҷавонон ва маъюбон суҳбат кардем ва ҳамсуҳбатони мо буданд Ҳасан Шарифов, сармураббии мунтахаби кишвар оид ба қайғирони миёни ҷавонону калонсолон ва дутан аз варзишгарон Умар Рустамов ва Муҳаммадӣ Раҷабов. бори дигар хуш омадед ва мо инҷо дӯстони азиз бо шумо хайрхуш мекунем. То наздиктарин дидор, хайр.